أرستا زينا أو هاجرنا بلشونا يصفحفح اللوم جهاديستا أسلام إيرتا نهاجرنا عربويت إسلامويت هاجر نمكبرا يقالس اللوم سعودية متجهدة وحيل السودان زختمت سممع أبواريتام تعنا هبلي كبرات تعذبتنا أزي تلفزيون هاجر حماسينيو زيناتات أزعلت سأرب لكم دانايت ميكي إلي نختكتاتلو عدميو نابزرس زينا كحلف أب هاجرنا بلشونا يصفحفح اللوم أب هاجرنا قد يكون كنسالت لكم بزبل مغنيات أب استفراليو تكالات وهابتي أقلقلوت زقبور زلو لعلعاء نقبو محتاج نهزبنا كاب زلو وسنت حسن من نبابرو بتوسغي تساقم كوينو يمارر كم زلو كاوشت عادي زرخمنا يحبريتا يرد بيتي زرخمنا يحبريتا هزبنا نزخوننا أشتو قديات كسالد كاميتي كساب كل التميتنا أفا موشش كهب كم زحتتن من البات عبيتو قديات انتهالي ودما ولا كاكولن مينسترتا تداخيمن كاب صرح وصاي انتهالوا يريتا اتم حلفتقن قلب بركت زبالنا يقنزب قبو بمحتات قديات هزبنا نمسلاق يفوتنو كام زلو كام منجتاتنا زرخمنا يتوسخا حبريتا يرد مهناتو كولن مينسترتات بزيوق عو من قد فرسن قديات أبعدهالو أمن بري عندنتاوي إسياس كاب زتقللو صنيح سلازلم لومي زبز حزباوي أقلقلوت الزهبات تكالات عنين اتنزركابن قديات حزب السامعة تكالات أبقى تنزركبو سرحتنياتاتن دما نهزبنا لعلعاء مقبو النحاتتو هزبنا بيتزلو الدخنتن تساقمن توسخي مكرا خوينم أشجيرم اللوم أبهاقرنا قبو محتاتيهون زينات كان زي جنزب كان ممناي أزيو نوريو بفلاي قبو هيبكا زسالت قديات نمجمرتا جيزي مسناي مجزاتا وسرعة درقنا أبهاقرنا كم زااتويو زنقرالوم أبزي ناي عندنتاوي إسيا زمن دما كونة تباهلو كما أصلتا أتي أبلعلنا كورزت أنها عنوت أبتيج ونزلوا بهلنا نيبلع مسرح أتاتيو بمنقدي لأخاتو بهلنا كبلل جنزب حزبنا كمنشتن صنيح اللوم ازي ببزحي أب هاجرات أفريقيا بفلاي دما أم نايك أربا قريبتنا زخونة إثيوبيا زرقة ناي قبو بلشونا أب هاجرنا أتاتيو بمنقديناتو عصبات حزبنا أبلعلي بقود أبا مدخامو قدايتو بزقبا كي يسمع عدرع يورد اللوم كمون أم معرفو نفرتي أسمرا إيربورت زركو سرحتنياتات كابت أحتي هاجرن أغايشن بقلتي ناي شاهي كم زحاتون أبو زلو كونتات أزيو أسكافي مخانون ناي عين مسخاخر يحبروم بحافشة أب هاجرنا لومي أزيو بدخنتن بحمامن حزبنا أب كبيت سقاي أبزر كبول أوان كونة تباهلو كبرتاتو توحقيقو خطأف ناي قبو بلشونا مسرح كتاعتاتون حزبنا ناي شاهيكي هابكا قدات كسرحلو كم زي كل يقبرالوم أبليت أقامو دما مكرا يوسخالوم موشش مهاب كاملاتنا بحالسنا مقبار وطاي مخانو حزبنا يقنزبوكوا انتخونا بسنكي عندنا تاوي إسياس أبهاقرنا زاعتو بلشونا جن حزبنا قد يخونالوم علامات تلفزيون هاجر حماسين مبار نتي أبلعلي حزبنا زور زلو أدرع بنصور إن حبرت حزبنا بمعرق قبو مسلو تحللو طلباتو تمالي إلو أبهاقرو وانا كخون بناتسنت كسرحن كنبرن نافت سماوي سلامن قصانتن تملسو بناتسنت كنبر تسفا كمزلون نحنا دما ملو عقم كمزلنان نمحباريو جهاديستا أسلام إيرتا حلجون هاجرنا عرباويت إسلامويت هاجر نمكبارا يقالسلو سعيد ساقلز تبهال الجهاديستا أسلامي هاجراويت كانتا أب استوان زكايدو توصوتا أملكيتو أب صحافو صحف إيرتا زي وقعويت هاجرة تغنيا كويني أب مبال زحزون زجبوطون سئين اللوم نسو أبز صحافو صحف كاب عيسان 4 تتصوتي هاجراويت كانتا إيرتا سلسة رايوم أسلام سلزي محبر حواتاق أزين حق أميم إيرتا زي وقعويت هاجرة تغنيا كبلو بمبال بتسفا مقرات يزارب وسيخو دما سبيع زبنا أيبلنيوم سلسة تتصوت كعصو أسلام ألونا نمباليوم بأتيام ممكبل يخصص زخونين هاجرنا زسنكلا أسلامي يلن هزباو جنبار أنت أدرق خوكواش حنكالو أسلام أب سعودية يشكولون يرم قالسنا كي عوت ندرقي مليونات دولارات إناواتو يحقزوون يرم اتحكي ازي انكولوجن جهاديست السعيد ساقله كي حافره أسلامي مسوات ترايو زد الله يبل اتحكي ازي نهالوغن جهاديست السعيد ساقله كي حافره أسلامي نمسوات ترايو زد الله يبل أمو داتا اتجهاديست أسلامي معات حالات تصوتي كامزلو بمقلات كوينوغن اتزقبر زلو أسلامي أب علم كيران كي ساتفن زعلمة تكبار كامزخونا أمسيلو يخصص اللوم اتجهاديست أب حل ميديا تبهال ناي أسلام ميديا بزوحا جهاديست أسلام إن عدمه أنصار تغنيا غوسغوسات ككايد صنيحيم حدا سراج استبهال الجهاديست مسؤوك على محتت أبزكايدلو إيرتا نا أسلامي أيتمثلنا نخبسا نخرسينا تجرنو إلو مزرابو زرسا أيكونن تعيد بالكوش أنا هاجر نمرحتها تمثل حقاي سلازي إيرترا نسرعات إسياس تمثل سرعات إسياس كا كريستيان يجعنو سلازي كريستياني كون كنت بدلو خاني يجعنو سلازي إيرترا نسلامي أيتمثلنيا نخبسا كريستياني تمثل
جهادي السعيد بوغنو أقششتي توهادو كمهارو أمناي وطاي كونفرنس كساتفو يفقدلم أسلاماي جن أيكونن أمناي وطاي كونفرنس كساتف أوشت إيرتا خنقصا أصون أي فقدلن بمبال بزي حنكت كحسو تسمي اللهم هجي اتحطناتي نابنت ولا بزي سلاسان قالن عمد أقششتون أب بعل روسيا قيدوم أب بعل قبص قيدوم مسنا عالماوي كونفرنس بين هيمانوت ملكة ركباتي غوبريوم ويدماني نأمنتهم وكيلهم وخديوم أبزي سلاسان قالن عمد جن كم إرتراوي أسلامي مفتو ولا بلن أبنت زخونة مرح هيمانتنا أسلاماوي مرح هيمانتنا أبدق خيدو بمنم تأمر مسعلم سراخة مرح يلم تساب حجي أكون ناب عالم كيرسي ولا بوشت إرتراون كابن نابن كتماتات كيدون كونفرنس كايدو مدرخ يلا حجي مزي أساسيركا حدا عينة وسع له دتبل تحطه بحسب زبلت حدا عينة وسع دي زبلت جهاديست أسلام إيرتا أبشحن شعتميتن أربعات الرابطة الإسلامية إلهم نهاجرنا عرباويت إسلاماويت كجبرو كنداي فتينهم أسمر اللومن أبشحن شعتميتن سوساتاتون جب هايلهم إسلاماويت ودب مسيتهم يم كنداي مهوراتن كهاناتن تجرنيا حريدهم عدتات تجرنيا عنديدهم يم بقالسي هزباو جنبار مستسعرو دما مستجرنيا فيت نفيت أيوات أنان بمبال أسلاماي نجدا تجرنيا نميدا زبل جرحو حزم كقالسو جميرهم تجرنيا أميدا سنكيلو تسويو كداخم بدحري نساتهم نهاجرنا بجنزب كوكوات أصروه زعلمي كابزي بتوسعي قالسنا زيادة كداخم كلهم أسلام إيرتا أبغوني سرعة درك 5 تسلفون يذكرهم حجون مس عند نتاوي إساس جنبار فتيرم مريتنا يوروا أوالدنا يرخصون اللوم حدا كاب علامات هاجر حماسينون زي بأسلام زقبر ورارات الدوا بيلكا ني إيرتا وقعويت هاجر التقرنيا مقبرايو سعوديا مس ناي كارتوم جهداوي حيلي زختمتو ناي أصوار سممع دو كام زبلتو حبيرا أتي بأندنتاوي إسياز زمول ناي كارتوم جهاداوي حيلي بمنسري قدات وطاء أمريكا أمزقب قبر شبرا كم سفرة أبز حبرلو زلوك إنيات حجون منغست السعودية مستحيل زختمو ناي أصوار سممع دو كام زبلو مربب حبريتا أفريكا إنتليجنس تبهالتكال حبيرون سعوديا نتي بألبرهان زمن رح جهاداوي عطو حيلي كاباكستان اتبهال أب أهقر إسيا أتركب هاجر أصوار غازي أدقافات كتقبرلو تسمامي أقوى انت نبرت حجيقن اتسممع أقوى رتساتولام سعوديا أسقمتي كتوسد استقددتلو أورا مخناتي بالأتي مربب حبريتا بألبرهانين بيتو مابزوريو زلو جهاداوين أسلام كتتأمامن سلزي كالتنيو سزدما اتوكينات انتقلت إلو أب سودان زبا أسانيقر كخدل يخيليو إلا بمأمانيا سعوديا نتي عطو كام مدقاف أبي سودان سيفيلاو منغستي ختكال دقفات كتقبر كم التخليو اتزوات اتسبتاب وسيخو زاردن مزي قداين كربا زلوهم قلا أكالات كم زحبروا سعوديا اتوكينات كودا دبلوماسياوي تعرضات أحيلا كم التقطلعهم زحبروم لومي اتجهاداوي حيلي كل فن فينو دقفتو اسلامويت ايرانن اندنتاوي إسياسن راحيزو تريف اللوم إميريتن إثيوبيا نتي بحمدان داغالو زمرح ملشا قلطف دقف بمدقاف ازي ناي كارتوم جهاداوي اسلامو حيلي نمئلاي كسرحو كم تصنحو يفلت سعوديا دما مس إميريت بزنبرا هلخ تبقيسا نا البرهان ناي أصوار دقفات كتقبرلو مصنحا يزكانو حجيجن مستومس البرهان زلو قبر شبراوين أسلام مسرح سلزي واتساء قبز اوان كتقوارتو استقددت تمثل سودان بريزنت غافاري نيميري زبهال نبر مرحيا أبشحن شعتميتن 89 كاب سلطان تعاليو بجهراوي إسلامو منغستي مستتكأ مع عندرن مجاجحيتن قبر الشبراوين كوينا تصنيها ناي إسيا مأكلاي مبرأ سمينن مبرأن أفريقيا جهادست أسلام زراخة بولا مأكل كامس نبرت الزفلاتيم كم أكلنا يزدما كاب شحن شعتميتن 9 كصاب شحن شعتميتن 9 شدشتان وصامان بلادين ستابها علول قبر الشبراوي جهادست أسلامي أب سودان كوينن مرببات يزرقح كامس نبرة قبر الشبراوين يعدقن يسلطنن منبارو يذكرم بس دما بتصاطيني هاجرات سعودية جبتي أمريكا مرح سودان نبر البشر كابسلت أنو خصوصوك تجديديم سودان ما أكلنا يجبر الشبراوين مخانا نهاجرات سعودية جبتي إميريت عابس قاعد كوين ونالو إتهم مرحتن أتوكرام أبا هاي مالت إسلامنا يكونن نساتهم أمناتهم إسلامنا بمدخام نهزبهم قد أباقيرهم سلامن رقعتن مفتاريم كان وطيتوها لومي نتهم جهادست أسلام أم دمساسن مئسارن يوعل اللوم بجكا عند نتاوي إساس لومي نجهاداوين أسلام اتدقف هاقريلان عند نتاوي إساس كن بواقع هزب تقرنيا نحنا خنسددن كلنا مريتنا بأسلام بجهاداوين سودان كورر هزبنا خط أمن كله نجهاداوين أسلام عدكن سنكن يقبل نتقرنيا أم مدفع أم نتسأليتن قطرن أم مسرح يركب بعبيو دما لومي اتلوا هزبنا بيتهم جهاداوين أسلام إرتا انتا يحسابالو أوزي فلت اللو كنتات يركب مس أحواتنا تقرنيا مالتي يحواتنا أي تبل قبلك اللغة عساورتا يحواتنا أي تبل حجي نسخة يحواتك نقيفك نسخة يحواتك مس حواتك خلص علونا أي تبل
كم زبال يلا نبلك الله نسخة الشح جيزة كاب صبر رأسها قصاب صفر إجرها وركن تجبروا لك إذا نجر نرب بزخ حدا خبر بزخ حدا متصبق أي تتسبب أنت مؤمن أنت أمان سب أنت حدا كافر أنت حرا زي أمانة تقوينه ويد ما أي حوي نحرا زي أمانة تقوينه استاذي هل كتركم زبالك ويقولون سلام أنتي السن حرا وليدو كم كافر يقعد أنت إذا كحدا يزكو كم أجيتي والله أتأجي حرق كم يقدر كان عين زت الرعين لها بل هم أضل ساتهم بحق إنه حكوا ساتهم خفوا خبط إنسان إذا إيرتران إثيوبيان كمزنا إيجيبت خونا له لازم كامنا مصر كخونا له مصر كندينا أقباط لو معلتي ما شاء الله تبارك الله الإسلام يعم فيها في كل مكان فلو معلتي ما شاء الله تبارك الله تبي خريستيانات كي تعرف ما شاء الله تبارك الله بيت المسلمين كندي كاميتين يوم كريستيان أب قبسي مسلم كندي بأصابع دقصروا ما شاء الله تبارك الله معلتي كريستيان بأصابع دقصروا مجمار فنوة تلفزيون هاجر حماسين كابت عندي علامة نيوتو ملقتان بار نزل بجهادوان أسلام قبل التجرنيا زلم زلو وديت نمكلعن نتي عامت دو نمبالنيوم عبر كتما صومال مقادشو باكارا تباهيلو زفلت عداقا نولك أسب هابتي زشيء استوسنا وسنة بمقوام نقادو نايتا أو مسلفي كام زكايدو مربب حبرتا صومال غارديان حبيرو لهم ኣብ ቀቢላዊት ሶማል ሞቃዲሾ መካሮ ተባሂሉ ዝፍለጥ ዕዳጋ ንሃፋትም ንክሽየጥ ተወሰነ ውሳነ ብምቅዋም ነጋዶ ናይ ተቃውሞ ሰልፊ ከም ዘሳለጡ ምስ ፕሬሲደንት ሓሰን ሼክ ማሕሙድ ቅርበት ዘለዎምን ነቲ ውሳነ ዝነቕፉን ሰባት ምውካስ መርበብ ሓበሬታ ሶማል ጋርዲያን ሓቢራ እቲ ናይ ተቃውሞ ሰልፊ ኣብቲ ጉዳይ ሕቶ ብዘለዓሉን ተሰማዕነት ብዘለዎም ነጋዶ ድፍኢት ዝተገብረ ኮይኑ ኣብ ናይ ንግዲ ትካላት ዕንወትን ምትዕንቃፍ ቀጻላይ ንጥፈታትን ከየጋጥም ንምክልኻል ብዙሓት ናይ ጸጥታ ኣካላት ናብቲ ከተማ ተዋፊሮም ድሕርቲ ናይ ዕጡቃት ምንቅስቓስ ነጋዶ ናብ ጎድነታት ወፂኦም ተቃውሞ ከም ዘስምዑ ተፈሊጡ እቲ ናይ ተቃውሞ ሰልፊ ነቶም መዓልታዊ ኣታዊኦም ዝረኽቡሉን ህይወቶም ብኣኡ ዝመርሑን ኣብ ንእሽቱ ንግዲ ዝተዋፈሩን ኣብቲ ዕዳጋ ዘለዉ ሰባት ዓብዪ ስጋት ከም ዝሕደረሎም ተሓቢሩ እቲ ተቃውሞ ነቲ ኣብታ ከተማ ዘሎ ሽቕለት ኣልቦነትን ከርፋሕ ናብራን ዝያዳ ከም ዘጋድዶ ይእመን ሞቃዲሾ ብሰንኪ ኣብ መላእ ቀቢላዊት ሶማል ዘሎ ድርቅን ጥሜትን ከምኡውን ብሰንኪ ናይ ግጭት ስጋት ካብ ካልኦት ከባብታት ዝመፁ ኣማይ ተሽሓት ተመዛበልቲ ዝነብሩላ ከተማ እያ ካብ ቀረባ ዓመታት ነጀው መንግስቲ ሓሰን ሼክ ማሕሙድ ዕዳጋ ታትን ኣብ ማእከል ከተማ ዝርከቡ መንበርታትን ኣብ ምሻጥ ከምዝ ተጸምደ ተቃሊሑ በዚ ምኽንያት ነጋዶ ትካላት ንግዶምን ሸቐጣቶምን ብሕሱር ዋጋ ንምሻጥ ይግደዱ ምህላዎም ይሕበር እቲ ፖሊሲ መሬት ብውሕዳት ደገፍትን ዓበይቲ ሃብታማትን ክውነን ዝገብር ብምባል ብዙሓት ንምምሕዳር ሓሰን ሼክ ማሕሙድ ይነቕፈለዉ እቲ ውሳነ ናይ ቁጠባ ቀልውላው ክሕይልን ኣብቲ ከባቢ ዘሎ ዘይምርግጋእ ዝያዳ ከጋድድን ይገብር ከም ዘሎ ይሕበረሎ ሓሰን ሼክ ማሕሙድ ዕድመ ስልጣኑ ንምልኣሙ ሰሙናት ኣብ ዝተረፍሉ መንበሩን ሓደ ዓመት ንምንዋሕ ብባይተ ሶማል ኣብ ዝተወሰነሉን እዋን ኣብ ሶማል ምክፍፋልን ናይ ስልጣን ቅልውላውን ሓይሉ ከም ዘለዎ ይፍለጥ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ መንጎ ሓይልታት ሓሰን ሼክን ሰራዊት ኣመሓዳሪ ደቡብ ምዕራብ ላፍታ ጋረንን ኩናት ነይሩ እዩ ሶማል ብብዙሓት ዓሌታት ዝተኸፋፈለት ስለ ዝኾነት ቁጠባን ርግኣትን ክትፈጥር ፈጺሙ ዝከኣለ ኣይኮነን ሶማል ናይ ብዙሓት ሃገራት ክትከፋፈል ትኽእል እያ እስራኤል ንሶማሊላንድ ከም ሃገር ፍልጦ ከም ዝሃበታ ይዝከር በኣንጻሩ እቲ ዘይብቑዕን አንድነታውን ኢሳያስ ነተን በዓለይ ዝተኸፋፈላን ቁጠባ ዘይብለንን ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ብሰንኪ መሪሕነት ይሕመሳ ከም ዘለዋ ይህውትት ንኣብነት ንቐቢላዊት ሶማል ንምድሓን ሰራዊት የሰልጥን እንኮ ዕላማ አንድነታዊ ኢሳያስ ዞባዊ ህድኣት ብዝብል ሽርሒ ምስምስ ምፍጣርን ኣብ መወዳእታ ድማ ንሃገርና ናብ ኢትዮጵያ ምሕዋስን እዩ أنصار أيهودوين زقنع ناي عامጽ ተረኻት بعالم لخ ደረጃ እናወሰኸ በመምጽኡ ስዒቡ ኣብ ልዕሊ ማሕበረሰብ ኣይሁድ ናይ ድሕነት ስጋት ይፍጠር ከም ዘሎ ይሕበራሎም معكن زينا زول ستريت جورنال أبزو صحتها كم زحبرو أبز حج وان أنصار يهوداوين زقنع ترخات يوسخالهم كم تبصب معكن زينا أما برقاوي كفال هاجر بيلجوم ليج زتبالت كتما زنبر محبر سبايهود تفتي مزبولة متقعتي ما بقى سجيروز صراحة حتتايو إذا متقعتي دحري هيلوكوست مالتون أب وان كال أيقونات على ما بالعلم محبر سبايهود بنازي جرمن زتفت سما شفشاف نفلا ما جيز ترى كبيد في سما مخانو دمات حبير لهم صلي أيهوداوين أبو زحات هاجراتون يصفح حكام زلو يزحبر زلهم التمتقعتات اب بلجيوم طرح زيكونس اب لندن كندا امريكا حويسكا اب بركت زبله هاجرات سمين امريكان اوروبان እና ተሳፋሕፈሐ ይመጻሎም
ኣብ ዩኒቨርሲቲ ኣትላንታ ተመራማሪቲ ሄሎኮስት ፕሮፌሰር ዲቦራ ሊፒስታደት ኣብ ዝሃበቶ መብርሂ ፀሮ ኣይሁዳውያን ዘቕንዑ ተረኻት ብከምዚ መልክዑ ተሰፋፊሑ ኣብ መዋእለ ይርኢ ኣይፈልጥኒ ምንባል ኩሎም እቶም ተረኻት ኣንጻር ኣይሁድ ምዃኑ ኣረዲኣ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ማሕበራዊ መራኸቢታት ድማ ነዞም ተረኻት እዚኦም ናብ ሚልዮናት ሰባት ክበፅሑ እቶም ተረኻት ክሰፍሑን ዕድል ይፈጥር ከም ዘሎ ተሓቢሩ ኣብ 2023 ኩናት እስራኤል ጅሃዳዊ ሓማስን ኣብ ዝውላዕ ንድሓር ኣብ ሃገራት ኤውሮፓን ኣሜሪካን ጽልኢ ኣይሁዳውያን ብሰለስተ ዕፅፊ ይውስኽ ከም ዘሎ ዝወፁ መጽናዕትታት የረድኡ ኣብ ልዕሊ ቤት መቕደስ ዝግበር መጥቃዕትታት ኣብ ሚድያ ዝግበር ፀርፍን ምስትንዓቕን ይውሰኽ ኣሎ እቶም መንግስትታት እውን በቲ ናይ ህዝቢ ርእይቶ ተገዲዶም ኣብ ልዕሊ እስራኤል ፀቕጢ ይገብሩ ኣለዉ እስራኤል ብሰንኪቲ ዘሎ ርዱእ ምኽንያት ካብ ሃገራት ምዕራብ ዲፕሎማስያዊ ተነፅሎ ይበፅሕ ኣሎ ከም ውፅኢቱ ከዓ ኣብ ማእከላይ ምብራቕ ከም ህዝቢ ትግርኛ ዝኣምሰለ ናይ ሓባር ታሪኽን መንነትን ዘለዎም ኣገዳሲ ሽርክና ክትገብር ትፅቢት ይግበር ኣብ ገምገም ባሕሪ ጅቡቲ ብዘጋጠመ ሓደጋ ምጥሓል ጃልባ 9 ስደተኛታት ክሞቱ ከለዉ ናይ 45 ሰባት ዳሃዮም ክሳብ ሕጂ ከም ዘይተረኽበ ተገሊጹ ዓለም ለኻዊ ትካል ስደተኛታት IOM ኣብ ዘውፅኦ ፀብጻብ እቶም ስደተኛታት ብመስመር ባብኤል መንደብ ኣቢሎም ካብ ጅቡቲ ናብ የመን ክሰግሩ ኣብ ዝፈተኑሉ እዋን እዩ እቲ ሓደጋ ኣጋጢሙ ከም ሓበሬታ ካብቲ ሓደጋ ዝደሓኑ ስደተኛታት እታ ጃልባ ልዕሊ ዓቐን ቁፅሪ ሰባት ጽዒና ምንባራ ይሕብሩሉ ንሳቶም ከም ዝሓበርዎ ልዕሊ 300 ሰባት ሒዛ ትጓዓዝ ከም ዝነበረት የረድኡ እቲ ሓደጋ ስደተኛታት ካብ ቀርኒ ኣፍሪቃ ናብ ሃገራት ወሽመጥ ዓረብ ንምስጋር ዝጥቀሙለን ሓደገኛ መስመር ባሕሪ ኮይኑ ኣዝዩ ኣስጋእን ንሓደጋ ዝተቃልዐ ቦታ ምዃኑ እዩ ዝሕበር ኣብ ጅቡቲ ዝርከብ ኣህግራዊ ትካል ስደተኛታት IOM ኣብ ጅቡቲ ዝርከብ ኣህግራዊ ትካል ስደተኛታት IOM ሓላፊት ታንጂ ፓስፊኮ ከም ዝሓበረቶ እዚ ሓደጋ እዚ ሓደ ካብቶም ኣብቲ መስመር ብተደጋጋሚ ዘጋጠሙ ዘሕዝኑ ፍጻመታት ምዃኑን ብፍላይ ኣብ እዋን ሃሩር እቲ ባሕሪ ሓያል ንፋስን ማዕበልን ስለ ዘልዕሎ ነቲ ሓደጋ ዝያዳ ከም ዘጋድዶ ኣገንዚባ ኩሎም እቶም ኣብታ ጃልባ ዝነበሩ ስደተኛታት ዜጋታት ኢትዮጵያ ምዃኖምን ንግዚኡ ኣብ ኦቦክ ካብ ዝርከብ ማእከል ስደተኛታት ተዓቂቦም ከም ዘለውን ሓቢራላ ብተወሳኺ ፀብጻብ ኣህግራዊ ትካል ስደተኛታት ከም ዝሓበሮ ኣብቲ ሓደጋ ዝተኸሰተሉ ቦታ ብመንግስቲ ዝተሓገዘ ተወሳኺ ናይ ህይወት ኣድሕን ስራሕ ይካየድ ኣሎ ሬሳ እቶም ግዳያት ብኣገባብ ንምቕባር ብወገን እቲ ትካል ተዳልዩ ከም ዘሎን ነቶም ብህይወት ዝረፉ ድማ ኣድላይ ሰብኣዊ ሓገዝ ይግበረሎም ከም ዘሎን ፀብጻብ ወሲኹ ይረድም በብዓመቱ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁፀሩ ስደተኛታት ካብ ቀርኒ ኣፍሪቃ ተበጊሶም ብመስመር ጅቡቲ ኣቢሎም ናብ ሃገራት ወሽመጥ ፋርስ ይውሕዙ እዞም ስደተኛታት ዝሓሸ ናይ ስራሕ ዕድልን ዝተረጋግአ ህይወትን ንምርካብ ብዝብል ተስፋ ዝደዱ እኳ እንተኾኑ ምስቲ ኣብ ማእከላይ ምብራቕ ተኸሲቱ ዘሎ ጎንፂ ግን እቲ ስግኣት ዝበኣሰ ኮይኑ ይርከብ እዚ ሓደገኛ ጉዕዞ ኣብ ማእከላይ ምብራቕ ብዝተፈጠረ ፅዑቕ ኩናት እውን ክቋረፅ ብዘይምኽኣሉ ኣዝዩ ዘተሓሳስብ ኮይኑ ይርከብ መብዛሕትኦም ስደተኛታት ናብቲ ዝሓሰብዎ ዕላማ ከይበፅሑ ኣብ ሓደጋ ይወድቁን ግዳይ ድራር ዓሳ ይኾኑን ወይ ድማ ኣብ የመን ተዓጊቶም ንማእሰርትን ዘይሕጋዊ መሰጋገርቲ ሰባትን ይቃልዑ ኣለዉ ከም ሓበሬታ ብዓለም ለኻዊ ትካል ስደተኛታት ኣብ ዝሓለፈ ዓመት ጥራሕ ኣብዚ መስመር እዚ ልዕሊ 900 ስደተኛታት ህይወቶም ክስእኑ ከለዉ ገሊኦም ድማ ዳሃዮም ጠፊኡ እዩ እዚ ቁፅሪ እዚ ምስ ናይ 2024 ዓመተ ምህረት ክነጻጸር እዚ ቁፅሪ እዚ ምስ ናይ ዝሓለፈ 2024 ዓመት ክነጻጸር ናይ 20 ሚእታዊት ወሰኽ ከም ዘርአየ እቲ ትካል ኣፍሊጡ ኣብ ሃገርና እውን ማዕለያ ዘይብሉ መንእሰይና ብሰንኪ አንድነታዊ ኢሳያስ ናይ ባርነት ውትድርናን ኣብ ቀጻሊ ዋሕዚ ስደት ተበታቲኑ ግዳይ ደላሎ ኮይኑ ይርከብ ብፍላይ ኣብ ሃገራት ኢትዮጵያ ሱዳን ዩጋንዳ ሊብያ ግብፂ ማዕለያ ዘይብሉ መንእሰይ ትሕቲ ዕድመ ትግርኛ ብዘይ ስራሕ ትምህርቲ ግዳይ መከራ ኮይኑ ይበታተን ኣሎ ብፍላይ ኣብ ግብፂ ኣወዳት መንእሰያትና ከይተረፈ ግዳይ ዓመፅ ይኾኑ ኣለዉ ነዚ ኩሉ መከራ ሰጊሩ ናብ ኤውሮጳ ዝኣተወ እውን እንተኾነ ብዘይ ስራሕን ትምህርትን ተስፋ ብምስኣን ከርተት ይብል ኣሎ ህዝብና ቀጻሊ መርዳእ ኣብ ባሕሪ ዝሞቱ ደቁ ምስማዕ ብደላሎ ኣስላም ኤርትራ ውላድካ ብሂወት ደልዮ እንተኮይንካ ክንዚ ክፈል ዝብል ትእዛዝ ካብ ዝሰምዕ ነዊሕ ዓመታት ኣቁፂሩሎም እዚ መወዳእታ ዘይብሉ ናይ ስደት ፅንታ ስቃይ እንደው ንምባል ድማ ሓደ ካብ ዕላማታት ቴሌቭዥን ሃገረ ሓማሴን እዩ ኣባላት ባይቶ ኤውሮጳ ኣብ ዶባት ኤውሮጳዊ ሕብረት ወፃኢ ሜዳጎኒ ማዓስከራት ክሃንፁ ውሳነ ኣሕሊፎም ኣባላት ፓርላማ ኤውሮፓ ነቲ ውሳነ ብ389 ደገፍ ብ206 ተቃውሞ ከምኡውን ብ32 ድምፂ ተዓቅቦ ኣጽዲቖም ኣለዉ እዚ ውሳነ እቶም ዓቃባውያን ክድግፍዎ ከለዉ እቶም ፀጋማውያን ልግዙብ መርገፂ ዘለዎም ሰልፍታት ግን ተቃዊሞም ኣለዉ
ክሳብ ሕጂ ሓደ ስደተኛ ዕቑባ ምስ ዝኽልከል እታ ሃገር ናብታ ዝመፀላ ሃገር ጥራያት ጥሩዞ ነይራ እዚ ሕጂ ብኣባላት ባይቶ ኤሮፓ ዝፀደቐ ሓድሽ ውሳነ ግን ሃገራት ኤሮፓ ምስ ሳልሳይ ሃገር ብምስማዕ እቶም ስደተኛታት ናብ ዓዶም ክሳብ ዝምለሱ ወይ ጉዳዮም ክሳብ ዝውዳእ ኣብቲ መዳጎኒ ማዓስከር ክፀንሑ ዝገብር እዩ ክሳብ ሕጂ ግሪክ ጀርመን ሆላንድ ኦስትሪያን ዴንማርክን ዕቑባ ዝተኸልከሉ ኣብ ሳልሳይ ሃገር መዳጎኒ ማዓስከር ስደተኛታት ንምህናፅ ዝርርብ የካይድ ኣለዋ ኣብ ኤሮፓ ዝርከቡ ዓቃባውያን ሰልፍታት ነቲ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝኽተሎ ናይ ምስጓግ ፖሊሲ ብምንኣድ ኤሮፓዊ ሕብረት እውን ተመሳሳሊ ስጉምቲ ክወስድ ክፅውዑ ፀኒሖም እዮም በዚ መሰረት ድማ ናይ ቤልጅየም ቪላሚስ ቤልያንግ ከምኡ እውን ናይ ጀርመን ኤፍኤፍዲ ዝተባህሉ ሕሉፋት ዓቃባውያን ሰልፍታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ስደተኛታት ትወስዶ ዘላ ስጉምቲ ብምንኣድ መራሕቲ ኤሮፓ እውን ነዚ ተግባር ክስዕብዎ ክጉስጉሱ ፀኒሖም እዮም ስደት ጠንቂ ብዙሕ ማህበራዊ ቅልውላዊ ይኸውን ብምህላው ሃገራት ኤሮፓን ኣሜሪካን ኣብ ልዕሊ ስደተኛ ዝተፈላለየ ስጉምትታት ክወስዳ ፀኒሐን እየን ጀርመንን ጣልያንን ብዶባተን ዝኣቱ ስደተኛ መሰል ዕቑማ መሃብን ደው ኣቢለን ኣለዋ ከም በዓል ሽወደንን ዴንማርክን ዝኣመሰለ ሃገራት ከዓ ስደተኛታት ብወለንቶኦም ናብ ሃገሮም ክምለሱ የተባብዓ ኣለዋ ብተመሳሳሊ ጣልያንን ኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ኣብ ሳልሳይ ሃገር መዳጎኒ ማዓስከራት ይሃንፅ ኣለዋ ጉዳይ ስደት መዓልታዊ እናፀንከረ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እቲ ኣብ ፈቆዶ ሃገራት ተበታቲኑ ዝነብር ስደተኛ ህዝብና ግዳይ ምጥራዝን ማእሰርትን ክኸውን ከም ዝኽእል ዘማታ ኣይኮነን ዘይሃገርካ ኣይሃገርካን እቲ ነባራዊ ፍታሕ ነቲ ስደተኛ ዝገብረካ አንድነታዊ ኢሳያስ ካብ ስልጣኑ ዓሊኻ ኣብ ሃገርካ ቁጠባ ፈጢርካ ክብረትካ ምምላስ እዩ ባርከስ ክቡራት ተዓዘብቲ ቴሌቪዥን ሃገር ሓማሴን ዜናታት እዚ ዕለት ኣብዚ ዛዚምና ምስ ተረፉ መደባትና ንገድፈኩም ኣብ ዘለኹሞ ሰላም